اے نسب سبزی چونی اکبر۔ مپت پیتاری انت، مرے نہ مرے۔ واہ واہ۔ اے نسب تمپا یک ڈگاری نامے۔ اے نسب سبزی چونی اکبر۔ ہاں۔ مپت پتاری انت، مرے نہ مرے۔ گریوگ و زاری انت، مرے نہ مرے، ڈونگ ءِ سرداری انت، مرے نہ مرے۔ باز جوان، باز جوان۔ من ہما ہنجیراں پتن تاکیں، برز پہ ما کوہانی سرا رستوں، گیشتر پہ ما گٹ و سرشماں بوتوں۔ من ہما باگ ءِ برزتریں درچکوں، سر منی ہچ گوات ءَ نہ چنڈینتگ، منی اورانچ۔ جی، شرپداراں، شعری مجلس دیما روان انت، ما گیشتریں شعر اشکن لوٹیں واجہ ہم۔ جی۔ ہاں، تو واجہ چہ یک مبارک قاضی ءِ پربندیں پہ منی واہگانی پدا۔ جی، لازم۔ تو وت شعر گشتا یا شعر ترا یاد کسی ہے؟ تو بگوش۔ من نثار یوسف ءَ ویسے شعر و شاعری کناں۔ آئی ءَ چہ من متاثراں۔ ترا نوں یک بندے چیزے یاد ہے، بگوش، یک چیز ترا یاد ہے۔ نثار یوسف یک جاگہ گوشی کہ من ہمایاں کسا نہ چاراں، کسا گو ہبر نہ کناں۔ من ہمایاں کسا نہ چاراں، کسا گو ہبر نہ کناں، مسافراں من تئی جیگے جنتے کشکے۔ واہ۔ ما چہ تو دیر دگے منزلا سفر نہ کناں۔ واہ۔ من عشق مذہب یکے خدائے منوکاں، ترا چہ ابید کسا جی و جان نہ کناں۔ جی۔ باز وش، باز وش۔ تو یک برے گوں دلا منا بس وتی بکنے، من درائیں زندا ترا دیدگا چہ در نہ کناں۔ باز وش، باز وش۔ من ہمایاں کسا نہ چاراں، کسا گوں ہبر نہ کناں، مسافراں من تئی جیگے جنتے کشکے۔ مہربانی۔ باز وش، باز زبردست۔ منتوار سر، اللہ شمارا سلامت بکن۔ کل مہماناں منی پرمید سلام سر بات۔ بلوچ و بلوچستان دائم ہست و سلامت بات۔ اللہ میار۔ منتوار۔ باز جوان۔ مئے پروڈیوسر بلوچ خان سوالیں علی چراگ، انچو کہ مئے، مطلب، گشندہانی یک مزنیں لڑے کہ مبارک قاضی بہ بی کہ آئی شعراں گوشاں، عطا شاد ء گوشتگاں، سید ء گوشتگاں۔ تو صورتحال ء چہ وڑ گندگا ئے کہ واقعی ایشانی سلیکشن ہستیں، مطلب ایشیں کہ مئے شاعرانی پسند و ناپسند یا انچیں سنگتی حساباں گوشگ بوگیں، بازیں ہنر ہستاں۔ اور کمپوزیشن کہ اہمیں چیزے، مطلب کمپوزیشن، مطلب طرز گوشگ روایت۔ اے گشندانی وتی طرزاں یا طرز نگار بلوچی ہستیں، اے بابت میں شرپداراں سرپد دے۔ مطلب اوورآل سلیکشن سوتانی تو شاعرانی گلوکارانی کرا بوتگے، نزدیک بوتگے، چونے ماحولے؟ جی۔ اصلا ما چیزے سال ساری ء پشتا بوئیں، 10، 5 سال ساری، جی۔ تو ما گندیں کہ بلوچی میوزک ء توکا کہ ہما شعر کہ جنگ بوگیں، گچین کنگ بوگاں، جی۔ تو آ شریں شعرانی سلیکشن شریں۔ آ ٹیم ء مارکیٹ ء ہستیں، گشندہ بز کرا زر ہم رسی، یہ ریل بہا بی، کیسٹ بہا بی۔ بلے یک وقتی پدا اتکیں گڈے، سک ماڈرن بو، کمپیوٹرائز بوتاں، چیز میموری کارڈانی تہا بوتاں۔ ہاں۔ تو گشندہ پدا منی خیال ء چو بزگ بوتاں، تو اشاں پدا ہما شاعرانی نیما گیشتر حیال دلگوش دات کہ آ کمکے مدد و کمک ء بکناں یا کہ چی وڑیا۔ تو پدا ہمے شاعران زیادہ تر نوں محفلانی واسطہ کنن تے محفلان محفلانی واسطہ۔ محفل پدا دگہ کلچر، محفل ء گیشتر مردم و ہمے جکشن لوٹاں تو کمکے مستی و شوا و ساز و زیمل بہ بی، کمکے جشن بہ بی، مئے پدا محفلانی ماحول ہم انچیں چو کمکے ناسازیں جنگ بیت تو مڑ و جنجال و اشوا باز بنت، گر و چیل ہم باز بی۔ نوں ما لوٹنت کہ تو تئی شعرے مارا اشکنائیں، شرپداریں، ما چو بے ستران کنگا انت، تو سے شاعر گوں من نشتہ، آنی حیالاں شمار سر کنگے جہدا کنگا انت، و آنی غزل و دستوکاں۔ جی علی چراگ۔ اچھا، ایک غزل اعجاز صاحب کہ برے کشک و برے دیوار بوتاں۔ ہاں، برے کشک برے کشک و برے دیوار بوتاں، زہیر و ترانگانی یار بوتاں۔ واہ۔ گوں آپا جنزتاں سک آپ بوتاں۔ ہاں۔ گوں آپا جنزتاں سک آپ بوتاں، گوں گواتا ہور بوتاں، گار بوتاں۔ واہ، واہ، بس، بس۔ گلاباں تاک ریتکاں سرجمیں شپ۔ دریگاں شہمت و آتار بوتاں۔ واہ۔ سپر چو پرشتگیں آدینکے آئیں۔ باز وش۔ سپر چو پرشتگیں آدینکے آئیں، من جنزت ایوکا تاں چار بوتاں۔ واہ۔ چو چولا چست بنت اے درد مرچاں۔ چو چولا؟ چو چولا چست بنت اے درد مرچاں، دلوں دریا و من یدار بوتاں۔ چو برفا ترونگلیں نے کدہاں مئے۔ باز وش، باز۔ چو برفا ترونگلیں نے کدہاں مئے، جبینا چست چہ پاہار بوتاں۔ واہ واہ، باز وش۔ او زمین و آزمان دو جنتری تا۔ واہ۔ زمین و آزمان دو جنتری تا، درشگ ما اندر سہدار بوتاں۔ واہ واہ۔ کسے سرپد بکاں روکیں چراگا۔ واہ واہ۔ کسے سرپد بکا روکیں چراگا کہ بالو ستکگیں نامدار بوتاں۔ واہ واہ، باز وش۔ او برے کشک و برے دیوار بوتاں، زہیر و ترانگانی یار بوتاں۔ منت وار۔ باز وش۔ سیلاب کو نہ روکیے، رستہ بنائیے، کس نے کہا تھا گر لب دریا بنائیے۔ شرفدار ہم، عطا شاد ءِ اگر ہم نام ءَ بگریں، آئی خوبصورتیں شاعری، پدا آئی شاعری ءِ توکا بلوچستان ءِ کوچگ و ڈگار، میتگ، یک رنگی عکسے ہستیں۔ اگر بلوچستان ءِ والا بچارے عطا شاد ءِ سرجمیں شاعری بلوچستان ءِ عکاسی ءَ کن۔ تو ما فہمیدہ تئی نیمگا رویں کہ تئی شاعری ءِ توکا بلوچستان ءِ رنگ چے وڑا ہستیں، انچو کہ عطا شاد ءِ منگو کہ شاعری ءِ توکا ہستیں، پرچہ کہ شاعر چپ و چاگرد ءَ حساس ایں، وتی چپ و چاگرد ءَ ہرچی گندی آئی ءَ اظہار کن۔ و عطا شاد ءَ ہم کتا، تو اے بابت ءَ گپ بجن۔ بالکل، بلوچستان کی جو شاعری ہے اس میں رنگ اور خوشبو، ظاہر ہے ہر شاعر جو ہے اپنے ماحول سے متاثر ہو کر لکھتا ہے۔ تو یہ سلسلہ آج سے تو نہیں چل رہا۔ گل خان نصیر صاحب، عطا شاد، افضل مراد صاحب، بقا بلوچ، ہمارے مطلب جو پرانے شعراء ہیں، اور عطا شاد صاحب نے تو بڑے اچھا کہ یعنی پتھروں پہ چل کے اگر آ سکو تو آؤ، میرے گھر کے راستے میں کوئی کہکشاں نہیں ہے۔ تو مطلب دیکھیں، اب یہ جو پتھروں کا ذکر ہو رہا ہے، تو یہ ہمارے بلوچستان کی یہ پتھریلی زمین ہے، یہ پتھریلی چٹانیں ہیں۔ تو لازمی بات ہے، وہ وہاں سے چلتا ہوا ہم تک جب آتا ہے، تو ہم بھی انہی پتھروں، انہی کوہساروں کا، انہی چیزوں کا ذکر کرتے ہیں۔ رسم نہیں خاموشی۔ ہاں۔ بہت اچھا۔ انہوں نے تو ماشاءاللہ خیر ایک مطلب ان کا تو اپنا ایک سٹائل تھا کہ انہوں نے ایک پورے بلوچستان کی سرزمین پر لکھا ہے۔ بہرحال کہیں نہ کہیں ہم میں وہ عکس اور رنگ ضرور ہوگا، کیونکہ اگر ہم ایک پیڑ کو بھی دیکھتے ہیں، اگر ایک عام بندہ اس پیڑ یا اس درخت کو کسی اور نگاہ سے دیکھتا ہے تو اس کے چاروں طرف گھومنے کے بعد ایک شاعر اس کو کسی اور نظر سے دیکھتا ہے۔ اور ایک کیفیت جو بارش کی ہوتی ہے، وہ میرا خیال ہے عام بندے پہ اور ہوتی ہے اور ایک کسی شاعر پر اس کے۔ تو اسی طرح بالکل بلوچستان کی سرزمین ہے، ہم اس سے اتنا پیار کرتے ہیں۔ آپ بخدا یقین کریں کہ رنگ اور خوشبو تو کیسے نہیں آئے گی کہ میں ایک بار پورے پاکستان کے ٹور پر گئی اور جب میں وہاں سے واپس آئی تو مجھ سے مختلف لوگوں نے سوال کیا کہ آپ کو پاکستان کا سب سے اچھا شہر کون سا لگتا ہے؟ تو میں نے کہا کوئٹہ۔ تو بار بار میں یہ کہتی تھی تو انہوں نے کہا نہیں، اور کوئی جگہ۔ تو میں نے کہا نہیں، کوئٹہ سے پہلے بھی کوئٹہ، کوئٹہ کے بعد بھی کوئٹہ اور ہمیشہ ہی کوئٹہ۔ اور جب میں بلوچستان کی سرزمین میں داخل ہوئی، بخدا میں نے اپنے ہسبینڈ سے کہا، ہم بائی روڈ گئے تھے، میں نے ان سے کہا کہ تھوڑی دیر کے لیے بولان سائیڈ پہ آپ گاڑی کو روکیں اور میں اپنے بلوچستان کے پہاڑوں کو چوم کے اندر داخل ہوں گی۔ ہاں، اس لیے کہ اس کا جو جس طرح کی یہ چٹانیں، سخت چٹانیں، جو ماحول ہے، وہ میرا خیال ہے یہاں کے لوگ اتنے ہی نرم دل اور پیار کرنے والے لوگ ہیں۔ ہاں، سخت جان ضرور ہیں، جو سختیاں برداشت کرتے آ رہے ہیں ازل سے آج تک، تو سخت جان تو ہے نا۔ تو یہ میں سمجھتی ہوں کہ شاعری میں اس کا عکس کیسے نہیں ہوگا، ہر شخص کی زندگی پر اس کے اتنے اثرات مرتب ہیں۔ باز جوان، باز جوان۔ نوں ما لوٹنت کہ تئی غزلے مارا اشکنائیں، پرچہ کہ چونکہ شعر و شاعری دیما روگا ایں تو فہمیدہ گولا گوشت کہ بلوچستان ءِ اثر ہر علاقے کہ مردم نندی اثر بی، چونکہ عطا شاد ءِ حوالہ ما گپ جا۔ میڈم، شاعری توکا بلوچستان ءِ خوشبو گوشدار۔ جی واجہ۔ جی۔ جی۔ ایک غزل کہ دکھ دے گیا وہ ہجر کی رعنائی دے گیا۔ واہ۔ دکھ دے گیا وہ ہجر کی رعنائی دے گیا، ایک شخص دل کو یاد کی پہنائی دے گیا۔ واہ۔ اور زندہ رہا وہ میرے شب و روز میں مگر بدلے، زندہ رہا وہ میرے شب و روز میں مگر بدلے میں مجھ کو صدیوں کی تنہائی دے گیا۔ باز وش۔ اور اب میں یہاں الجھتی نہیں ہوں ہر ایک سے، راہ وفا مزاج کو سودائی دے گیا۔ باز وش، باز وش۔ اور وہ اپنی روشنی کے برابر مجھے لا کر، وہ اپنی روشنی کے برابر مجھے لا کر میرے خیال و خواب کو گویائی دے گیا۔ باز وش۔ اور اس زندگی کے بارے میں جب بات چل پڑی، الجھے ہوئے سوالوں کو دانائی دے گیا۔ باز وش۔ اور مقطع عرض ہے کہ گل اس کے پاس خوابوں کی ہمراہ تھی مگر، لیکن وہ آگے بڑھ گیا، پسپائی دے گیا۔ باز وش۔ اور دکھ دے گیا وہ ہجر کی رعنائی دے گیا، ایک شخص دل کو یاد کی پہنائی دے گیا۔ باز وش، باز خوبصورت۔ جی شرپداراں، بحث و تران بوگا انت شعر و شاعری ءِ۔ تو لازمی شاعری گوشگ یک تخلیقے شاعری کن، بلے اشکنوک منی لا، اگر مئے مجلس ءَ شما اشکنگا شمارا ہم سرور وشی رسگا انت، تو اے لازمی اشکنوکا ہما وڑیں وشی و شادمانی ذہنی طور ءَ رسی۔ پرچہ کہ آئی توکا ہما لفظانی کارمرزی بی، ہما لفظانی استعمال بی یا ہما خیال فکر بہ بی، و چہر و شبین بہ بی، و ہما ردیف و قافیہ بہ بی، او وتی مٹ وتاں، تو لازم اشکنوک وش بی۔ اے فطرتی چیزے کہ یک چیزے بیانی اندازہ بی، یک شعری دروشمہ بی، آئی اثر زیادہ بی۔ تو لازم بازیں چیزاں مردم شعری دروشمہ ای واسطہ گوشی کہ آئی اثر زیادہ بی۔ چونکہ کلاسیکل شاعری گپ بو، اے درائیں داستان بوتگ، بلے شعری دروشمہ بوتگاں، تو مردم گوش دارگ وش بوتگ۔ تو لازم آ داستان وتی اثر و شعری دروشم وتی اثر، تو اے دو بلائیں چیز بوتگاں۔ ما گیشیں گپ جنیں واجہ اکبر علی اکبر، تو وت تربت ءِ کیچ ءِ ماحول ءَ خاص کر مکران ءَ چہ وڑ گندگ ءَ شعر و شاعری ءِ دروشم ساری ہم وش بوتا و انو ہم زیادہ ایں، نوجوان ہم شعر نبشتہ کنگ ءَ آں، تو شعری دیوان و ماحول چہ وڑ صورت حال ءِ بابت ءَ مئے شرپدار سرپد بہ۔ بلوچی شاعری یا بلوچی ادب و لٹریچر، لبزانک ءِ توکا منی خیال ءَ تربت اگاں در بیتیں گڑا نیمے بچی۔ جی۔ انچو کہ ما اولی بنجل کراچی بوتا۔ انو دنیا ءِ توکا ہر جاگہ کہ بلوچ نشتہ و آباد ایں۔ ہاں۔ منی خیال ءَ لٹریری حوالہ، لبزانکی حوالہ، شاعری حوالہ، کیچ ءِ یک مزنیں حیثیت و بستارے۔ کیچ ءِ یک بیشک کہ زبان سکا پاک ایں، ہاں۔ خالص ایں۔ و چہ ایدگہ درستیں علاقہاں بلوچی زبان ءِ وانگ و زانگ چہ درستاں پیسر کیچ ءَ اسٹارٹ بوتا۔ ہاں۔ پرچہ کراچی ءَ اگاں ہما مردم شتگاں، ہماہاں کہ شروع کتا، آؤں چہ تربت و چہ کیچ و چہ گوادر و چہ پنجگور ہمے علاقہ بوتگاں۔ ہاں۔ نو کیچا چہ بلوچی اگاں مائنس بکنے گڑا نیمے بچی۔ جی۔ نو ما لوٹیں کہ فہمیدہ وت تئی شاعری ءَ اشکن لوٹی، بلا بلوچی آ وڑا کہ سرپد نہ بی۔ ترا وتی شعر اردو ءَ یات ہست نیست؟ اگہ ہست انت تو مارا اشکنائیں، اگہ یات بوگا نہ۔ شاید منا اردو ءِ شعر یات نہیں، منی شعر موبائل ءِ توکا با، من نو آنی پٹگا ٹائم لگی۔ جی۔ یا بندے چیزے یات بلوچی ءَ گستے ما میڈم ءَ شعر وانا، منی میڈم سمجھے گا، بلوچستان ءَ نشتہ ضرور بازیں چیز سرپد بی۔ جی واجہ۔ بلوچی دگہ یک غزل ہے۔ جی شرپدارا۔ نئے برمشے بیت نئے حالے۔ نئے برمشے بیت نئے حالے۔ نئے برمشے بیت نئے حالے ترک و نک انت۔ واہ۔ نئے برمشے بیت نئے حالے ترک و نک انت۔ اے شہرا چے وبالے ترک و نک انت۔ واہ۔ بہت اچھا۔ نئے برمشے بی نئے حالے ترک و نک انت، اے شہرا چے وبالے واہ۔ ترک و نک انت۔ نزاناں چونیں گپتا علتیا۔ واہ۔ نزاناں چونیں گپتا علتیا، دلا بی پریں سالے ترک و نک انت۔ باز وش، باز وش۔ خماریں دیدگاں شانکی دگہ ہچ۔ ہاں، خماریں دیدگاں۔ خماریں دیدگاں شانکی دگہ ہچ، جوابے نئے سوالے تک و نک انت۔ باز وش، باز وش۔ او دل ءِ دمکاں چکری آہ کشیت۔ دل ءِ دمکاں۔ دل ءِ دمکاں چکری آہ کشی، تئی عشقا، تئی عشقا موالے تک و نک انت۔ واہ۔ دل ءِ دمکاں چکری آہ کشی، تئی عشقا موالے تک و نک انت۔ نچاری نشتہ لنٹاں گٹ پاچی۔ واہ۔ نچاری نشتہ لنٹاں گٹ پاچی، نکن گوں گپ و ٹالے تک و نک انت۔ واہ، باز وش۔ دل ءِ نیٹورک اکبر پہک ءَ گار انت۔ واہ، دل ءِ نیٹورک ءَ؟ دل ءِ نیٹورک اکبر پہک ءَ گار انت۔ نہ میسج نہ کہ کالے تک و نک انت۔ دل ءِ نیٹورک اکبر پہک ءَ گار انت، نہ میسج نہ کہ کالے ترک و نک انت۔ باز وش۔ او نہ برمشے بی نہ حالے ترک و نک انت۔ باز وش۔ اے شہرا چے وبالے ترک و نک انت۔ باز وش، باز وش۔ بہت اچھا۔ میرے زمین پر ایک کٹورے پانی کی قیمت 100 سال وفا ہے۔ ہم بھی پیاس بجھائیں، زندگی ان کا سودا کر لیں۔ شرپداراں، اے شعری مجلس دیما روان انت تو ما شاعراں گیشیں سوال ہم کنیں و آہانی شعراں اشکنگ لوٹیں۔ تو اے بابت ءَ ما گیشیں جست کنیں۔ علی، تو وت، ہر کسی وتی یک اندازے شعر گوشگ ءِ، تئی وتی تجربہ چی انت؟ تو چون ترا خیال بی و تو نبشتہ کنے، تو وتی تجربہ سے اے الہام چے وڑا بی ببدا؟ جی۔ اصل اشی ہر کسی واقعی وتی کیفیت یا وتی موسم ہر کساں کہ کجام ٹیم با منا شعر آمد بی یا کہ آورد بی۔ تئی آمد طریقہ چون؟ منا اصلا شعر مانا وت تہا چہ چو محسوس بی کہ منی شعر کیفیت بوگا ہیں۔ جی۔ ایشی توکا برا چو لازم نہیں کہ میں یک رشیتا بی یا کہ میں تہنا بی، ایشی کوئی چیز ہم کار نہیں۔ جی۔ یہ یک بس کیفیت تہا چہ کہتے ہیں، بس مردم ءَ را چو محسوس بی کہ چیزے بوگ ءَ سر ءُ پر ءَ، تو پدا ہمے چیز ءَ ما کمکے ازمی رنگ پیش داریں، آئی ءَ را شعر ءِ توکا کمائیں، شعر ءِ توکا پدا ما چہر استعمال کناں، شبین۔ چہ شعر چو عام بازاری زبان ءَ چہ مختلف چیزے۔ باز جوان۔ شعر ءَ ما وشی لوٹیں موقع چہ فائدہ چست کنیں کہ وہد مارا کم ہے، تو وتی غزل ءَ مارا بلے اشکنائیں۔ واجہ۔ متیں بنداں۔ جی۔ آ یک دگہ غزلے کہ مرگ اتکو شتاں درچکاں گلہ نکو۔ مرگ اتکو شتاں درچکاں گلہ نکو۔ قصہانی سرا کس ءَ قصہ نکو۔ واہ۔ روچے گوما ما ایر ات و بوت و شتیں۔ روچے گوما ما ایر ات و بوت و شتیں، تو ہوں الوت نکو، من چڑکا نکو۔ باز وش، باز وش۔ اورا میسینتاں گواڑگ تہار و مجیں۔ واہ۔ اورا میسینتاں گواڑگ تہار و مجیں، گوات ءَ کندیل کشتاں ندارہ نکو۔ باز جوان، باز جوان۔ شپ چو سیاہ مار ءَ پیچانیں جان ءَ منی۔ باز جوان۔ شپ چو سیاہ مار ءَ پیچانیں جان ءَ منی، بست چماں ژندیں اناگہ نکو۔ واہ۔ نور شنزاں گلابانی پن ململیں۔ واہ۔ نور شنزاں گلابانی پن ململیں، بلبلاں سرمتابیناں پرواہ نکو۔ باز وش، باز وش۔ زوری استالاں ناما نویسی تئی۔ ہاں، زوری استالاں۔ زوری استالاں ناما نویسی تئی، لبز دیوانگ ءَ تئی نبشتہ نکو۔ باز وش، باز وش۔ لڈتگ میتگ ءَ قبر پش کپتگاں۔ ہاں، لڈتگ میتگ۔ لڈتگ میتگ ءَ قبر پش کپتگاں، کسی اونا نجا کسا بیرا نکو۔ باز وش۔ ماہ و استالیں کارستاں جنزت چداں۔ ماہ و استالیں۔ کارستاں جنزت چداں، وہد و پاساں سپر سہب و بیگا نکو۔ ہاں۔ جست دریائے چولانی چستاں علی۔ باز وش۔ جست دریائے چولانی چستاں علی، بوجیاں ناشناسیں نہ پسہ نکو۔ باز وش، باز وش۔ مرگ اتکو شتاں درچکاں گلہ نکو، قصہانی سرا کس ءَ قصہ نکو۔ باز جوان، باز جوان۔ منت وار۔ فہمیدہ گل، انچو کہ بلوچستان اور خاص کر کوئٹہ ءِ زالبولانی حوالہ کہ ہما کہ شاعر شعر گوشن، وت تو ہم ہستے۔ چونیں ماحولے اودا، اگاں تو وتی تجربہ، پرچے دا بر شعری دیوان باں، و باز بر خواتینانی، زالبولانی ہم شعری دیوان بوتگاں اسکول و کالجاں، اے ماحول بابت چیزے گپ جنیں۔ جی، میرا خیال ہے کہ پہلے کی نسبت بلوچستان اور خصوصاً کوئٹہ کا ماحول جو ہے وہ بہت سازگار ہے خواتین کی شاعری کے لحاظ سے، کیونکہ ابھی آپ دیکھیں تقریباً گرلز کالج، ڈگری کالج، جتنے بھی کالجز ہیں، وہ اپنے رسائل نکال رہے ہیں اور وہاں پہ جو بچیاں، جو طالبات لکھتی ہیں، ایون یہ کہ اسکول لیول پر بھی اس طرح کی ایکٹیویٹیز ہوتی ہیں۔ میں چونکہ گہوارہ فن کی ممبر ہوں تو مجھے علم ہے کہ اس لیول پہ بچیاں ڈرامے لکھتی ہیں، پارٹیسپیٹ کرتی ہیں۔ تو میں سمجھتی ہوں پہلے کی نسبت تو، میں پورے بلوچستان کی تو بات نہیں کر سکتی۔ بہرحال ہمارا بلوچستان یا کوئٹہ ہمارا ایک قبائلی علاقہ ہے، تو یہاں پر چونکہ خواتین کو باہر نکلنے کے لیے کافی تگ و دو کرنی پڑتی ہے۔ بہرحال اگر ماحول سازگار نہ ہوتا تو میں یہاں نہ بیٹھی ہوتی۔ ہاں، زبردست۔ نوں تو ما وہد کم ہے، ما وشتی غزل اشکنیں۔ جی۔ جی شرپداراں، وہد ءِ کمی سبب ءَ نوں ما آخری فہمیدہ گل ءِ دستونک ءَ اشکنیں۔ جی۔ ایک چھوٹی بحر کی غزل ہے کہ غم سے خوشیوں پہ لپکتے سائے، غم سے خوشیوں پہ لپکتے سائے، آگ شعلوں میں بھڑکتے سائے۔ اتنی تنہائیاں تھی چاروں اور، خود سے دیکھے ہیں لپٹتے سائے۔ اور چاند راتوں میں ہم نے دیکھے ہیں آسمانوں سے اترتے سائے۔ اور کیا کبھی تم نے ایسے دیکھے ہیں؟ کیا کبھی تم نے ایسے دیکھے ہیں دکھ کی آغوش میں پلتے سائے؟ اور ہم نے دیکھے ہیں خواب عالم میں۔